تو تمہارا صدوا پر حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولی کل حجت ابن الحسن علیہ السلام صلوات قالہ والا بائی فی حاضر ساعت و فی کل ساعہ ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم و اینا حتاو تسکنہو رزقتا ون و تمتہو فی ها طویلا یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد و جل فرجا و قائم آل محمد صلوات سارے پڑھو بلند آواز نعرہ تکبیر کافی صاحبان ہو تھوڑا جا زور لاؤ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت بلند نعرہ حیدری اول تو آخر تئیں نام حیدر دی گونج ہوئے جدالی امام دو حد بلند کر کے نعرہ حیدری حسینیت یزیدیت پاک سیدات دشمن تلانت کن فرز ملون تلانت قرمل ملون تلانت ابن ملجم ملون تلانت پر محمد و آل محمد بلند صلوات تلاوت فرما سائیں فرمیندن اس بندے دے رزق وچ کدی کمی نہیں آندی جڑا سڑی ذات تو کھلے دل نال درود پڑھدا ہے بلند صلوات ماشاءاللہ بسم اللہ الرحمن الرحیم اولنا بارگاہ قبول فرماوے آمین سارے آکھو دعاواں دے قبول ہون دی جاہ مجلس حسین اور بندے اور خدا دے درمیان رابطے دا نام ہے دعا سارا دن ساری رات بندہ عبادت کرے تے دعا نہ منگے تو ساری عبادت اندے منہ تے ماری ویندی ہے جو منگیا نہیں وی تے جھکیا کیوں
سوستے آمین دی زحمت اول تو آخر تے سارے فرماؤ دعا اللہ اس عبادت نو اپنی بارگاہ وچ قبول فرماوے مجلس وچ اللہ کو بیمار ہے تو شفا عطا فرما کوئی بھی اولاد ہے تو حیاتی اللہ وارث عطا فرما بانی مجلس بھائی عمران جسکانی صاحب دیگر جتنے بھائی اس کاروان دا حصہ انہوں نے پوری وچھائی اللہ اپنے دربار وچ قبول فرما بہت بڑی دعا بڑے حق کے چلا جتنے آئے ہو کسے نوں اتنی دیر تک موت نہ دیوی جب تک عباس بادشاہ دے روزے دی زیارت نہ ہو جاوے لکھاں تے کروڑاں دعاواں دی سب تو وڈی دعا اللہ سڈے وارث دے ظہور اچ تاجی عطا فرما صلوات ایسی ہو تمام دعاواں مستجاب ہو جان ساریاں دی اجازت ہے جی گفتگو دا آغاز کر دے میں شہر سیال تہاڈی بارگاہ وچ پہلی دفعہ حاضر ہویا مگر میرا ایمان عقیدہ ہے بھی علی والا جتھے ہوے مزاج ایک ہوے تھوڑا جہا ماحول مجلس دا پہلا جملہ جناب دی بارگاہ وچ کروڑا سلام اس انسان دی عزت دے جس انسان نو اللہ نے ہادی ایسے عطا کیتے جڑے زبان نو حرکت دیوین تے اللہ دا قرآن بنوے تھوڑا جہا ماحول تھوڑا جہا مجلس سارے بولو حیدری میں اگلا جملہ فضائل دا جناب دی بارگاہ چاہتا ہوں کروڑا سلام اس انسان دی عزت دے جس انسان نو اللہ نے بارہ بے عیب محمد عطا کیتا کیونکہ جڑی حدیث میں تلاوت کیتی اندے بعد دسن دی لوڑ نہیں پہ میں کہ پڑھنا چاہتا بے لوگاں دی سمجھ وچ تاں ہک نہ آیا کسے آکھیا نور ہے کسے آکھیا بشر بد کیا کہنے اس انسان دی عزت دے کے امام بارہ عطا ہوئے تو بارہ دے بارہ سید بارہ دے بارہ معصوم امام بارہ طریقہ ہکے امام بارہ سلیقہ ہکے امام بارہ مصلی زہرا ہکے امام بارہ انگشتری سلیمان ہکے امام بارہ تسبیح مرجان ہکے امام بارہ عظمت و گفتار ہکے امام بارہ ہاتھ تلوار ذوالفقار ہکے بولیو بندہ جنہ بولن علی دے بابے نو چنگا لگدا ہوئے امام بارہ سر تے دستار ہکے اللہ درجات بلند کرے شہید ملت جعفریا علامہ فاضل حسین علوی صاحب دے وہ فرمے دے ہوندے ہیں مومنو ان دے تو اٹا مان سے شیعہ کیڑا کریے امام بہرات خون ہے کے یعنی حد بلند ہو رہے کسی نے محتاج نہ ہوئے جرت نال حیدری تھوڑا جواز آسان کر دیں حیدری امام بہرات تو خون ایک خالق نے کچھ اس طرح سے اتارے ہیں محمد خالق نے کچھ اس طرح سے اتارے ہیں محمد ہر دور ہر گھڑی میں پیارے ہیں محمد اور در زہرا پر آ کر جبرائیل نے سوچا پیغام کسے دوں یہ تو سارے ہیں محمد در سیدہ پر آ کر جبرائیل نے سوچا نبیاں دے جی بسم اللہ تسی جیو جھولیاں بھر کے جاؤ عزت علی در صدقہ نبیاں دے سلطان نہیں فرمایا بھی ساڈا پہلا بھی محمد بولو سدا آخری بھی محمد ساڈا سینٹر اللہ بھی محمد و کلو نا محمد فرمایا سی سارے دے سارے محمد ایک بندہ مولا جعفر و صادق دی کچہری چادر ہوئے سلوات سارے اللہم صلی اللہ چھٹے امام دی کچہری چادر ہوئے تے پیاد ہے مولا توڑے نانے جو فرمایا بے تو سارے دے سارے محمد جب کہ تہاڈے وچ علی بھی ہے حسن بھی ہے حسین بھی ہے سجاد بھی ہے باقر بھی ہے مولا تسو خود جعفر صادق کو تبت مولا نا کیویں فرمائے بے سارے دے سارے محمد ہیں جملہ دسے سی مے میں پرانے زادار کتے بیٹھے ہیں کائنات دی خوشیاں چہرے جعفر و صادق تے ہیں مولا جڑی گل کیتی ہے چلا تہاڈے ذہن جا مل جاوے سرکار فرمایا تے انج نہیں سمجھ لگنی جا قرآن لے آ سائل دوڑیا جی قرآن لے امام فرمایا قرآن کھول اس نے کہا جی کتھوں کھولا امام فرمایا جی تو دیر لے کھول اس قرآن کھولیا جی امام فرمایا کیڑی سور ہے اس نے کہا جی نوح امام فرمایا قرآن بند کر وقت کھول کیڑی سور ہے اس نے کہا جی ابراہیم امام فرمایا قرآن بند کر وقت کھول کیڑی سور ہے اس نے کہا جی یوسف امام نے قرآن بند کیتا سرکار فرمایا ہن کی
پیچھے رہ گئے ہو یار, پیچھے رہ گئے ہو, تھوڑا جہا ساتھ دے. ہن کی ہے او سنگ جی؟ قرآن. امام فرمایا قرآن نہیں, ہن یوسف آ. او سنگ جی ہے قرآن؟ امام فرمایا ہن نو آ. او سنگ جی ہو ہی نہیں سکتا, ہے قرآن؟ زبان او ہلے جڑی ٹکر علی دا بادشاہ دا کھاندی ہے. مولا فرمایا چلے آ جے, تن سمجھ نہیں آئی تے دا قرآن بند ہوندا ہے تو قرآن ہوندا ہے, کھلدا ہے تے وچوں سورہ نوح نکلدی ہے, سورہ ابراہیم نکلدی ہے, سورہ یوسف نکلدی ہے. ایویں جدا اسا 14 تطہیر دے کوٹ وچ بند ہونے ہاں نا, اودا اسا محمد ہونے ہاں, جدا تطہیر دا کوٹا کھلدا ہے کوئی حسن بندا ہے, کوئی حسین بندا ہے, کوئی ہاتھ امام نے قدمہ تے بس سوہن جڑا ذکر وچ بولا دے. سارے بولو حیدری. فرمائے کوئی حسن بندا ہے, کوئی حسین بندا ہے. اے داری ایسا ہے آل محمد دا در, ایسا در ہے انہاں دے در تے دل نال جھکو تو سائیں کسے دا رکھ دے نہیں. اے در ایسا ہے اگر سلیمان جھکیا ہے تو نانا سلیمان چلے گا. اگر کوئی حبش دی شاہی چھوڑ کے آئی بولو تو اما سڑے گا. اللہ درجات بلند کرے ذاکر والی خراسان چودھری غزنفر عباس گوندر صاحب دے. او پڑھ دے ہوندے ہن سمجھ نہیں آئی اس گھرانے دی, سر سجدے چ رکھے آئے تو سید و ساجدین ہو گئی ہے, جے چاہے تو زین العابدین ہو گئی ہے. شہر سیال والے میں نہیں جانتا تھوڑے چو کہڑا جوان کہڑا بزرگ معرفت و یقین دے کہڑے درجہ تے فائز ہے. میں تحفہ تان ایک جملہ تن دے کے جا رہا ہاں, آندے سال تے جملہ تھوڑے ذہن چ محفوظ رہا سی. انہاں کیا پتہ نہیں لگا اس گھر چ وڈا کون ہے, اس گھر چھوٹا کون, اس گھر آلہ کون ہے, افضل کون ہے, برتر کون. جملہ ڈیمنا نہیں چاہتا, تھوڑے دلوں سے نقش کرنا چاہتا. بندے پوچھا بھائی پتا کس طرح نہیں وڈا کون ہے تو چھوٹا کون ہے؟ انہیں کہا جی اس گھر ایک سارے تو وڈا ہے, ایک اس گھر سارے تو چھوٹا ہے. اس کا جڑا سارے تو وڈا ہے نا, سارے تو چھوٹے نو آد ہے, تو میرے وچوں ہے, میں تیرے وچوں. جی بسم اللہ. تسی جیو جڑیاں ذکر زبانہ بلند ہو رہی ہیں کسی دی محتاج نہ ہونا, جڑا سارے تو وڈا ہے سارے تو چھوٹے نو آد. بندیاں کیتی ہے دین اچ اپنی مرضی, بندیاں آکھیا پہ دین نو من بھی لویے بولو تے مرضی بھی اپنی کرے. چار چیزاں اللہ نے دین اسلام وچ رکھیاں, قرآن, اہل بیت, کعبہ اور مولود کعبہ. بندے آخیا نہ وچوں قبلہ او چیزاں من لو بھی سانو ساڈا کام کرن تو نہ کوئی روکے نہ کوئی ٹوکے. انہیں کہ قرآن چپ من لیا, اہل بیت بولن والے انکار کر دیتا, کعبہ چپ من لیا, مولود کعبہ بولن والا انکار کر دیتا. بیٹھو ڈول گئے نہیں شاید میں سمجھا نہیں سکیا, چلو میں اگلا جملہ آتا کوشش کرے نا. بندیا کیتی اپنی مرضی, آیا تطہیر پڑھ دین حدیث کی سار نہیں پڑھتے, تھوڑا جہا ذہن میں لاوے. آیا تطہیر پڑھ دین حدیث کی سار نہیں پڑھتے, سورہ احزاب پڑھ دین جنگ خندق نہیں پڑھتے, سورہ آل عمران پڑھ دین علی دے باپ دا ذکر نہیں کریں دے. کون جڑا سمجھ کے بولے آیا غدیر پڑھ دین من کن تو مولا نہیں پڑھ دین, آیا غدیر پڑھ دین من کن تو مولا نہیں پڑھ دین. توجہ جانا سبحان, آیا مباحلہ پڑھ دین سچیاں نہ ونجن نہیں پڑھ دین. چلو جملہ میں زور لا کے نہیں پڑھتا, جملہ ڈسنسی کے ذہن مجلس سچے بسم اللہ پڑھ دین علی علی نہیں کریں دے. بسم اللہ ویچ نام نہیں ہے, بسم اللہ خود ایک نام ہے, جس طرح روح اللہ, اذن اللہ, وجہ اللہ, ید اللہ. چھٹے امام تو کسے پوچھے مولا بسم اللہ ہے کیا؟ مولا فرمایا سنو یہ بسم اللہ میرے دادا علی کا نام ہے. آیا مباحلہ پڑھ دین بولو سچیاں نہ وجن نہیں پڑھ. چلو ترے مرحلے ہوندے جنگ دے, مباحلہ, مباحثہ, مقابلہ. گھبرا گئے؟ آؤ بسم اللہ بھجن, ایک سلوات مل کے سارے تلاوت فرماؤ. جی بسم اللہ, پھر بھی سلوات خانہ نے رہ رات بلند سلوات. میرا خیال ہے سارے ہوں یاد ہے سلوات, ایسی ہو جو بادشاہ رضا حرم یاد آ جاوے. بلند جی بسم اللہ. توجہ جانا سبحان, ترے مرحلے ہوندن جنگ دے,
ਜਿਵੇਂ ਖੱਚਾ ਖੱਚ ਮਸਜਿਦ ਨਬਵੀ ਭਰੀ ਹੋਈ। ਬਈ ਮੁਰਤਜ਼ਾ ਮੈਂ ਇੱਕ ਜੁਮਲਾ ਆਖਣ ਲੱਗਾ, ਜੁਮਲਾ ਦੱਸੇ ਸੀ ਪੁਰਾਣੇ ਦਾਦਾਰ ਕਿਤੇ ਬੈਠੇ, ਜਿਵੇਂ ਨਬੀ ਸਹਾਬੀਆਂ ਚਾਹ ਕੇ ਆਖਿਆ ਨਾ ਮੈਂ ਮੁਬਾਹਲੇ ਚ ਜਾ ਰਿਹਾ, ਇੱਕ ਬੰਦਾ ਤੇਜ਼ੀ ਨਾਲ ਲੱਗੇ ਵਧੇ, ਉਸ ਕਿ ਯਾਰ ਰਸੂਲ ਅੱਲਾ ਮੈਂ ਮੁਬਾਹਲਾ ਚ ਜਾਣਾ। ਮੌਲਾ ਫਰਮਾਇਆ ਤੂੰ ਬਿਲਕੁਲ ਨਹੀਂ ਜਾ। ਉਸ ਕਿ ਮੌਲਾ ਤੇ ਉਹ ਜਿਹੜਾ ਸਭ ਤੋਂ ਪਿੱਛੇ ਬੈਠਾ ਉਸ ਜਾਣਾ। ਮੌਲਾ ਫਰਮਾਇਆ ਨਹੀਂ ਉਸ ਵੀ ਨਹੀਂ ਜਾਣਾ। ਤੇ ਮੌਲਾ ਜਿਹੜਾ ਦੀਵਾਰ ਨਾਲ ਬੈਠਾ ਉਸ ਜਾਣਾ। ਮੌਲਾ ਫਰਮਾਇਆ ਤੁਸੀਂ ਤਿੰਨਾਂ ਨਹੀਂ ਜਾਣਾ। ਉਹਨਾਂ ਕਿ ਜੀ ਜਿੱਥੇ ਅਸੀਂ ਨਾ ਜਾਣਾ ਚਾਹੀਏ ਉੱਥੇ ਜ਼ਬਰਦਸਤੀ ਲੈ ਵੈਂਦੇ। ਅੱਜ ਸਾਡਾ ਦਿਲ ਲੈ ਜਾਣ ਤੇ ਅੱਜ ਲੈਣੇ ਵੈਂਦੇ ਕਰੋਨਾ ਸਲਾਮ ਹੋਣ ਇੱਜ਼ਤ ਮੁਸਤਫਾ ਦੇ। ਸਰਕਾਰ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਕੀ ਕਰਾਂ, ਆਇਤ ਤੇ ਹੁਕਮ ਹੈ ਸਿਰਫ ਸੱਚਿਆਂ ਵਜਣ। ਫਰਮਾਇਆ ਸਿਰਫ ਸੱਚਿਆਂ ਵਜਣ। ਅਜ਼ੀਮ ਜੁਮਲਾ ਤੁਹਾਡੀ ਵਾਰ ਗਏ, ਨਬੀ ਤੁਰੇ ਘਰ ਵਾਲੇ ਪਾਸੇ, ਮਖਦੂਮਾ ਅੱਗੇ ਵਧੇ, ਹੱਥ ਬੰਨ ਕੇ ਆਦਨ, ਬਾਬਾ ਮੈਂ ਜਾਣਾ। ਫਰਮਾਇਆ ਬਿਲਕੁਲ, ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਕੁਰਾਨ ਸਾਡੇ ਬਗੈਰ ਕਾਫੀ ਨਹੀਂ, ਅਸੀਂ ਚਾਰ ਤੇਰੇ ਸੈਯਦਾ ਬਗੈਰ ਕਾਫੀ ਨਹੀਂ। ਬੋਲੀ ਉਹ ਬੰਦਾ ਜਾਂਦਾ ਬੋਲਣ ਵੀ ਸੈਯਦਾ ਨੂੰ ਚੰਗਾ ਲੱਗਦਾ ਹੋਵੇ, ਤੇ ਬਾਬਾ ਹੁਸੈਨ ਜਾਣਾ। ਫਰਮਾਇਆ ਬਿਲਕੁਲ, ਤੇ ਬਾਬਾ ਹੁਸੈਨ ਛੋਟਾ ਨਹੀਂ। ਫਰਮਾਇਆ ਭਾਵੇਂ ਛੋਟਾ ਹੈ, ਸੱਚਾ ਤਾਂ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਜਿਤਨਾ ਹੈ ਨਾ। ਤਵੱਜੋ ਸਾਹਿਬਾ, ਅਜ਼ੀਮ ਜੁਮਲਾ ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਕੋਲ ਤੁਹਾਡੀ ਇਮਾਨਤ ਤੇ ਤੁਹਾਡੇ ਜ਼ਿਹਨ ਤੱਕ ਪਹੁੰਚਾਉਣਾ ਚਾਹੁੰਦਾ। ਨਬੀ ਫੈਸਲ ਭਾਈ ਜੇ ਗੱਲ ਪਏ ਕਰਦੇ ਹਨ ਜਾਂ ਸੁਲੇਮਾਨ ਭਜਦੇ ਹੋਇਆ, ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਤੁਸੀਂ ਐਲਾਨ ਕੀਤਾ ਭਾਰਤ ਦਾ ਮਦੀਨਾ ਤਿਆਰ। ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਵੀ ਸਾਨੂੰ ਪਤਾ ਚੱਲਿਆ ਉੱਥੇ ਤਲਵਾਰ ਤੇ ਚੱਲਣੀ ਨਹੀਂ, ਜੰਗ ਤੇ ਹੋਣੀ ਨਹੀਂ, ਉੱਥੇ ਹੋਣੀਆਂ ਗੱਲਾਂ ਬਾਤਾਂ। ਅਸਾਂ ਤਾਂ ਰਸੂਲ ਨਾਲ ਜਾਣਾ ਹੀ ਜਾਣਾ, ਚਿਹਰੇ ਮੁਸਤਫਾ ਤੇ ਜਲਾਲ ਆਇਆ। ਸਰਕਾਰ ਫਰਮਾਇਆ ਸੁਲੇਮਾਨ ਪਰੇਸ਼ਾਨ ਨਾ ਹੋ, ਸਹਾਬਾ ਸੂਫਾ ਦੇ ਸਾਹਮਣੇ ਜਿਹੜਾ ਚਬੂਤਰ ਹੈ ਉਸੇ ਖਲੋ ਕੇ ਐਲਾਨ ਕਰ ਦੇ, ਜ਼ੁਬਾਨ ਤੇਰੀ ਹੋ ਸੀ, ਕਲਾਮ ਮੈਂ ਮੁਸਤਫਾ ਦਾ ਹੋ ਸੀ। ਫਰਮਾਇਆ ਚਬੂਤਰੇ ਤੇ ਖਲੋ ਕੇ ਐਲਾਨ ਕਰ ਦੇ, ਮੁਹੰਮਦ ਪਿਆਦਾ ਨੇ ਬੇਸ਼ੱਕ ਮੁਬਾਹਲੇ ਚ ਸਾਰੇ ਆਓ, ਪਰ ਜਿੰਦਾ ਉਹ ਵਾਪਿਸ ਆ ਸੀ ਜਿਸ ਮਾਂ ਦੀ ਛੋਲੀ ਤੋਂ ਲੈ ਕੇ ਅੱਜ ਤਾਈਂ ਝੂਠ ਨਾ ਬੋਲਿਆ ਹੋ। ਆਖਰੀ ਔਰ ਮਰਕਜ਼ੀ ਜੁਮਲਾ, ਮੁਬਾਹਲੇ ਦੀ ਤਰਤੀਬ ਕਿਹੜੀ ਬਣੀ? ਮੁਹੰਮਦ ਰਬੀ ਨੇ ਇਸ ਰੰਗ ਚ ਹੁਸੈਨ ਨੂੰ ਚਾਇਆ, ਉਂਗਲ ਨਾਲ ਹਸਨ, ਕੰਡ ਪਿੱਛੇ ਹਿਜਾਬ ਤੌਹੀਦ, ਉਹਦੇ ਪਿੱਛੇ ਨਫਸੇ ਰਸੂਲ। ਕੱਚੀ ਦੇ ਪੁਰਾਣੇ ਦਾ ਦਾਰ ਉਹ ਜਾਣਦੇ ਹੋ, ਮਾਸੂਮ ਉਹ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਜਿਹੜਾ ਇੱਕ ਦੌਰ ਦਾ ਮਾਸੂਮ ਹੋਵੇ, ਮਾਸੂਮ ਹੁੰਦਾ ਹੀ ਉਹ ਜਿਹਦੀ ਅੱਖੇ 'ਚ ਹਰ ਦੌਰ ਦਾ ਇਨਸਾਨ ਹੋਵੇ। ਨਬੀ ਜਾਣਦੇ ਹਨ ਕੱਲ ਨੂੰ ਬੰਨੇ ਆਖਣੇ ਜੀ ਹਸਨ ਹੁਸੈਨ ਗਾਰੇ ਚਰਾਂਦੇ ਨਾਲ, ਅਲੀ ਨੇ ਹਸਨ ਨੂੰ ਚਾ ਲਿਆ, ਜ਼ਹਰਾ ਨੇ ਹੁਸੈਨ ਨੂੰ ਚਾ ਲਿਆ। ਮਾਸੂਮ ਹੁੰਦਾ ਹੀ ਉਹ ਜਿਹਦੀ ਅੱਖੇ 'ਚ ਹਰ ਦੌਰ ਦਾ ਹਰਾਮੀ ਹੋਵੇ। ਇਸ ਵਾਸਤੇ ਨਬੀ ਫਰਮਾਇਆ ਅਲੀ ਅੱਜ ਹਸਨ ਨੂੰ ਨਾ ਚਾਹੀ, ਜ਼ਹਰਾ ਅੱਜ ਹੁਸੈਨ ਨੂੰ ਨਾ ਚਾਹੀ, ਤਾਂ ਕਿ ਜ਼ਮਾਨੇ ਨੂੰ ਪਤਾ ਚੱਲ ਜਾਵੇ ਨਵਾਸੇ ਬਣ ਕੇ ਨਹੀਂ ਜਾ ਰਹੇ, ਦੀਨ ਦੀ ਬਕਾ ਬਣ ਕੇ ਜਾ ਰਹੇ, ਦੀਨ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਬਣ ਕੇ ਜਾ, ਦੀਨ ਦੀ ਬਕਾ ਬਣ ਕੇ ਜਾ। ਦੀਨ ਬਚਾਵਣ ਵਾਲੇ ਹੁਸੈਨ ਦੀਆਂ ਭੈਣਾਂ ਜੰਗਲਾਂ ਚ ਰੁਲ ਕੇ ਮਰ ਗਈ, ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਨੂਰ ਅੱਲਾਹ ਨੇ ਅਰਸ਼ਾਂ ਤੇ ਖਲ ਕੀਤੇ, ਧੀਆਂ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਬਾਜ਼ਾਰਾਂ ਚ ਰੁਲ ਕੇ ਮਰ ਗਏ। ਕੱਛੀ ਵਾਲੇ ਚੌਕ ਬਾਜ਼ਾਰ ਚ ਖਲੋ ਕੇ ਹੱਸ ਲੈਣਾ ਬੜਾ ਸੌਖਾ, ਗੱਲਾਂ ਕਰ ਲੈਣੀਆਂ ਬੜੀਆਂ ਸੌਖੀਆਂ, ਤਾਨੇ ਮਾਰ ਲੈਣੇ ਬੜੇ ਸੌਖੇ, ਮਗਰ ਕਿਸੇ ਗਰੀਬ ਦੀਆਂ ਧੀਆਂ ਦੇ ਉਜੜਨ ਤੇ ਹਾਇ ਕਰਨਾ ਪਵਾਉਂ। ਬਾਰਾਂ ਮੁਹਰਮ ਦੀਆਂ ਆਈਆਂ ਬਾਜ਼ਾਰ ਕੂਫਾ ਚੱਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ, ਹਾਏ ਦਿੱਲ ਚੋਂ ਨਿਕਲਦੀ ਤਾਂ ਇੰਜ ਦਿਲ ਵਿੱਚ ਸੈਦਾਂ ਦੇ ਉਜੜਨ ਦਾ ਦਰਦ ਹੋਵੇ। ਸਤਾਰਾਂ ਤਾਈਂ ਰੁਲਦੀਆਂ ਰਹੀਆਂ ਬਾਜ਼ਾਰ ਕੂਫਾ ਚ। ਇੱਕ ਆਲਮ ਤੇ ਸਵਾਲ ਉਹਨੇ ਕਿ ਦੱਸੋ ਜੀ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਦਰਬਾਰ ਤੇ ਬਾਜ਼ਾਰ ਤਾਂ ਢੇਰ ਸਾਰੇ ਜਿੱਥੇ, ਪਰ ਉਹ ਕਿਹੜਾ ਬਾਜ਼ਾਰ ਜਿੱਥੇ ਅਲੀ ਦੀ ਧੀ ਨੂੰ ਢੇਰ ਤਕਲੀਫ ਹੋਈ ਹੈ? ਤੇਰੀ ਹਾਈ ਨਹੀਂ ਨਿਕਲੀ ਉਸ ਆਲਮ ਜਿਹੜਾ ਜਵਾਬ ਦਿੱਤਾ ਹੈ ਕੌਮੇ ਸ਼ਰੀਆ ਦੇ ਜਿਗਰ ਫਟ ਗਏ। ਉਸ ਕਿਹਾ ਉਸ ਬਾਜ਼ਾਰ ਦਾ ਨਾਮ ਹੈ ਬਾਜ਼ਾਰ ਕੂਫਾ, ਜਿਸ ਬਾਜ਼ਾਰ ਚਲੀ ਦੀ ਧੀ ਮੂੰਹ ਤੇ ਮਾਤਮ ਕਰਕੇ ਆਖਿਆ ਅੱਲਾ ਅੱਜ ਸ਼ਾਲਾ ਜ਼ੈਨਬ ਮਰ ਗਈ ਹੋ। ਸਦਕੇ ਬੇਸਦਕੇ ਦਰਦਾਂ ਵਾਲੇ ਲੋਕ ਹੋ ਯਾਰ, ਮਸਾਹਿਬ ਦੇ ਆਸ਼ਕ ਲੋਕ। ਬਈ ਮੁਰਤਜ਼ਾ ਜੀ ਤਮਹੀਦ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਬੰਦਾ ਉਹਨਾਂ ਮਜਮਿਆਂ ਚ ਕਰੇ ਜਿਹੜੇ ਇੱਜ਼ਤ ਜ਼ੈਨਬ ਨੂੰ ਨਾ ਜਾਣਦੇ ਹੋਣ।
میں ایک جملہ پڑھدا، 17 تائیں رلدیاں رہیاں بازار کوفہ، 27 محرم نو شام دے باہروں آ کھلیاں۔ اور زاکری دا نہیں علماء نے جڑا جملہ لکھیا، شام دے باہروں مولا سجاد نے اس کمینے نال گل کیتی، سمجھو تا زندگی دا روونے، نہ سمجھو تا گلی کوئی نہیں۔ شام دے باہروں سیدا دے او کمینے او اگر ترے نہیں سن، شام دے باہروں ایک خلار نہ وے، او تا جاون دیو آ جڑے بھج دے گھوڑیاں تو جھن دے رہے، سیدا دے او تا جاون دیو آ جڑے ترے ترے نہیں دے دسیاں جنہاں دی اجے بھی آئے نہیں نکلی۔ چلو اگلا جملہ سن لو، سیدا دن سن بازار وچ ٹورو، سن ٹورین دے کیوں نے، ایک کمینے نچ نچ کے آ دین، اجے رکو اجے بازار سجے نہیں، اجے شراباں نہیں آئیاں، اجے کمینہ شکار تو نہیں ہٹیا۔ کوئی جیڈا غریب ہوئے کسی دی منت نہیں کریندا، میں سیدہ تڑا مہمان ہاں، ہن تا گلی گلی مجلس سے جا جا مجلس سے بہن بھی راہ دی دعا ذکر لو، مگر میں تڑی منت کرے نا، پورا سال تسی مرضی نال زداری کرے نا، لیکن جدا دو سفر دا دہاڑ آوے نا، دو سفر دا علم دی چھاں تلے جا کے سینے تے ہاتھ رکھ کے ایک واری ضرور رکھا ہے، ہائے زینب، ہائے شام، شام دا ٹائم ایک واری آنکھوں میرے نال، ہائے زینب، ہائے شام، کرو سوال سیدہ زداری تے سارا سال کرے نیا، دو سفر نو اتنی تائید نال کیوں پیا ہیں ازادارو، دو سفر او دہاڑ ہے جدوں بی بی آلیا دا پہلا قدم بازار شام ہے، چاہے رو رو کے آ دیے غازی، میں نے 10 مہینہ بدماش اج گئے، بسم اللہ، ریا کاری نہیں ہے، آزاد آ رہی ہے، اللہ تڑے عقیدت دے آنسو قبول فرماوے۔ میں بسم اللہ کرا، میں ایک جملے تو اندر سنا چاہنا، بی بی آلیا بازار ٹرے کیوں، میں ممبر تے آ کے بیٹھا، میرے تو پہلے بابے ہوری پڑھ دے پیان، جی بسم اللہ، میں تھوڑی محبت دا احترام کرے نا، میں اگلا جملہ پڑھنا، بابے ہوری پڑھ دے پیان، میں بیٹھا رہا، میں ویدھا رہا، کو سجے پہلو تے بیٹھا ہی تو ہنو کھبے پہلو، انسانی فطرت ہے نا، بندہ تھک ویندا ہے، کوئی ہاتھ دی ٹیک تے بیٹھا ہی تو ہنو کانڈ دی ٹیک تے بیٹھا، ہائے بی بی ماری ونیے تیرا بازار اس بجن نہیں بولا، اتنی ایک دیر ہی تساں کتنے پہلو تبدیل کیتے، شہر سے آلا لیو پہلا قدم بی بی دا بازار چاہیا، دعا قدم چاون تائیں علی دی دینو 15 آزانا مل گئے، اے حق ادا کیتا نے بی بی دے دردہ دروڑ، دعا قدم چاون تائیں علی، بسم اللہ میں ماتمی دا نو کرن، دعا قدم چاون تائیں علی دی دینو 3 دین ہو، اور میری لکھ مجال سارے جان دیو، بازار شام وچ ہر بی بی دے ہاتھ انج بدھے ہوئے، مگر جڑی امتیاں چو ڈھیر زخمی ہے نا، اس دا نام ہے متکلم بالقران، قرآن چو کلام کرنا لی بی بی جناب فضا، کرو سوال، پتھر لگے ساریاں نو، زخمی ڈھیر سین، فضا کیوں ہوئی ہے بی بی ڈھیر زخمی، تاں ہوئی ہے بازار وچ ہر بی بی سر جھکا کے پتھر تھلے نے، کلی فضا ہے جے سر چا کے پتھر تھلے، جڑی چھتاں دی عورتاں نو آ دی نا مارو اے مبہلے علی زہرا دی آندی ہائے نہیں آندی، ہائے نہیں آندی بی بی علی دے دلتاں تے، جی میں بسم اللہ کراں، نا مارو اے علی دی آندی، جی میں بسم اللہ کراں، پوری کائنات وچ کوئی ایسا شیعہ نہیں ہے جڑا ممنون فضا نہ ہو، یو مستور ہے جڑی ہر جات تے پردہ بنی ہے جناب عالیا، جتھے زینب نو بیرا یاد ہے اوتھے بیرا بن گئی، جتھے بابا یاد ہے اوتھے بابا بن گئی، جتھے ماں یاد ہے اوتھے ماں بن گئی، جتھے ماں دی لتھی ہوئے رضا یاد آئی، صدقے بھائی صدقے۔ چلو تھوڑی ماتم تے مرضی ہے، میں تینوں ایک جملہ سنا دینا، دربار دی کیڑی حالت تے اے بی بی عالیا کھلوتے، اگو جناب فضا پردہ بنے، کئی علماء لکھ دین دربار دا 40 گھنٹے دا نرواد، بعد معرفت دیئے سمجھو تو شاید میں لگے پڑھن دی لوڑ نہ پوے، اگر معرفت نہ سمجھو کئی آدن 95 گھنٹے دا نرواد، میں جو تھوڑے سامنے ممبر تے کھلوتا، کوئی میں نس کے نہیں آیا، حوصلے نال آیا، سارے شیعہ سنی بھی راہ بیٹھو، ذہن وچ ڈر بھی کوئی نہیں، میرے خیال ایتھے قاتلاں دا رش بھی کوئی نہیں، پھر بھی انسانی فطرت دے مجلس پڑھ دیا، تھکدا تا سجے پیر تے زور دینا، با تھکدا تا کھبے پیر تے زور دینا، با فضا علماء لکھ دین، با میں ہائی بچان میں گھنٹے دا نروار،
بیبی نے قدم کیوں نہیں چاہے متا کسے ظالم دی پلید نگاہ حالیہ دے قدم دے نہ پے میرے استاد محترم قبلہ کعبہ ملی غلام جعفر تیار صاحب میں گل وچ کالا کپڑا پا کے تو نے گل سناونا جانا او دسے نے جڑا پہلی دفعہ سی گئے نا شام جڑے زوار بیٹھے تو ستائید کرے سواد دربار دی کیڑی حالت تے سامنے یزید دا تخت اے او جا جتھے علی دی دھی کھلوتی رہی ہے نال یحییٰ نبی دی قبر ہے پیا دن اسی سات دن دربار وچ رہے ہاں کسے نہیں پوچھیا فلاں دربار کتھے فلاں بازار کتھے فلاں شے کتھوں لبسی پیا دن جیڑا جوان جیڑا بچہ جیڑا بزرگاں دا اکو سوال کریندا او ساڈے واسطے نصیب ہوندا جیڑا ہوندا اکو سوال کر کے آندا دسا او کیڑی جگہ ہے جتھے علی دی دھی کھلوتی رہی ہے جی میں بسم اللہ کرم میں نوکر بابا لکھوری آقا بس تڑی محبت نو میں زیادہ نازماں صاحب کتاب صاحب مقتلا دن جویں کمینہ تخت آئے اتنا اے نشے وچ ہا ترے دفعہ منہ دے بھار زمین تے آئے اللہ دی لعنت ہوے اس تے بے شمار ان دے ہاتھ تے فرشتہ ہی اوتے اوتے لکھے حسین ابن علی چلو جملہ میں زور لا کے نہیں پڑھدا جملہ دسی سی قدیم یزادار دی کیویں ہائے نکل دیئے تخت بے کے اچھا بول کے آتا ہے میں حسین مرائے حسین دا نام آیا بزرگو دربار اچ مسلمان تو چپ کر گئے عیسائیاں چٹیاں داڑیاں تے پٹنا شروع کیتا ایک بے دا موٹا ہلا کے آتے ہیں ہن دعا منگو شالائے او حسین نہ ہو جنہ دیا گھر چھتاں تے مولا عباس دے علم لگے ہوئے کڑی پہ واسطے نکل چاہیے ایک عیسائی تلیاں دے کے اٹھے تے پیادے میں بڑے مان نالادا اے او حسین نہیں پیادے تو کیویں اتنے مان نالادا ہے جھڑک دے کے آدے جاندا نہ اے اوندے بھرا دا نا عباس دا اوندا تے اک مان نالا بھرا جندا نام عباس دا سر چاہو بھی جنہ لی دی دی غربت ماتم کرنا ہے میں تن پہلا وین سنا ہاں میرے علی پاس سے وکھیا بھئی ایک بے نوادن یزید نال گل کرو حسین دی ماں دا نام پوچھو اے آدھے باوے او حسین ہوئے نا میں صدی ماں دا نام نے پوچھدا اے آدھے ماں دا نام کیوں نے پوچھدا موڈا ہلا کے آدھے ویدہ نے پہ آو علی دی دیت بندے شرابہ بے بین لکھوری آقا تخت دے سامنے آگے سر چاہو جنہ دے دل لے صدا دے اجڑن دا درد دے توڑے وستے پہلا وین پیا کرے نا تخت دے سامنے آ کے پیا دن غریب نو کتھا مرائیے یاد کربلا یاد نہیں دا وطن کیڑا ظالما دے وطن مدینہ یاد غریب نو جو کربلا مرائیے ایدا جرم کیڑا ظالم تخت تے بہ گیا دے حسین دا جرم ائی حسین نماز نہیں پڑھدا تیری ہائے نہیں نکلی نماز دا نام آیا مظلوم کربلا دے سر پرواز شروع کیتی ہے مگر کھلی گئی کانڈ تے متھا مار کے آدھیے اما ہٹ جا میرے
میرے قاسم دے تو کرے قاضی دے کالو اون محمد لہنا پیا لک دے بندے دربار جناب فضا ہٹ گئے یا علی دے غیرت ترنا شروع کی دے اللہ دی قسم علی دی تھی نو ڈر دیا ہر کہہ دتا جنے عیسائیاں دی تھا جتیاں داڑیاں تے ماتم کی دے ایک بے دا موڈا ہلا کیا دل بی بی وے پے ڈر دیے جویں موبہلے جزارا جوان شرم نہیں کرنی ہائی کرے جی بڑھتی ماں جوان دی لاش کرے دیے علم دی قسم شام دی نگری ہلن لگ پی ہے بی بی دربار جڑیاں دو گلاں کیتیاں پڑھ لواں تہاڈے ذہن جام لے جا دربار شمر نو بلا لے ہائے نہیں آدی بی بی دے دردان دے کمینہ نچدا بھی آیا تا نہیں مرے دائے دربار چا گیا دے مینو کے پتا او جدا میں مارن گیا حسین مون بھار سدا پیا جڑے ویلے قاتل مکرے علی دی تھی جلال چا گئی عقل مار گیا دیے کوئی گل نہیں میں خنجر تو پوچھ دے دی خنجر نہ بولے میں شام کیوں آئی ہاتھ نہ جوڑو میں ماتمیاں دے نوکراں سر تے ماتم دا پرسا پڑیا ہے میں عمیر پیا پڑھدا جس سخی عباس دی مہر ہے تسی شیعہ سنی بیٹھو دربار عیسائی جان بھج پئے عیسائی عورتاں بھج پیاں ایک بے دا موڈا ہلا گیا نیاں جو خنجر بولنے تے علی دی دی بلاونے منبر تے پئے ہوئے کالے کپڑے دی قسم دربار چ خنجر رکھے ہے کمینا دے پوچھ دے جے خنجر بولے نہیں بی بی بابے علی جلال چا کیا دی خنجر بول میرے بھرا دا کیڑا جڑما آزادار خنجر پرواز کیتا ہے آلیاں دے سر تے آ گیا تے میں چلداریاں غریب نماز پڑھداری ہے سر تے ماتم دا پرسا تھانے چوا آیا چھوٹی جی بچی گئی جڑی خنجر چ ہاتھ پے دی نکے نکے ہاتھ بن گیا دیا ہاتھ گاٹھ میرے پیا دیا اگر سر تے ماتم دا پرسا پڑو تو میں تانوں میں سناواں جس تے المالے دی مہر ہے علم دی قسم ہے میرے آلے پاس ویکھیا دربار وچ ہر چل مچ گئی ہے اے کمینہ دس تے بہ گیا دا منت لا مینوں بھرا دا خون معاف کر دے خون دا لفظ آیا علی دی دھی تڑپ گیا دی اے فدا کے نہیں جیڑا پچ ویسی میرے ویر غریب بدا خون ہے مینوں محشر تائیں زندگی میں مولا کا نام اس کو زیادہ بخت رہا ہے۔